السلام علیکم، میں آصف خان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل لکی منڈا ٹی وی۔ تے میں اڄ آیا وداں بلوچستان، اکثر راستے چ آں پیا تے نال اساں اتھے ہوٹل تے کھڑے ہیں روٹی کھاوݨ واسطے، کیونکہ 12، 1، 2 the time تھی ڳئے۔ تے میں آکھیا یار، ایں جگہ دا بڑا ہی پیارا خوبصورت ماحول ہے بلوچستان دے وچ۔ ݙٹھے سامݨے کھجیاں نظر آندیاں پیاں ہوسن، ٹوٹل کھجیاں شجیاں، بڑا پیارا پروٹوکول ماحول۔ تے میں آکھیا یار ویڈیو بݨا گھناں تے نال بھراویں کوں ݙکھا گھناں ماحول کیویں زبردست انجوائے والا ہے۔ چلو بھرا میرے دوست سارے فرینڈ او وی انجوائے کریسن تے نال میں وی ہلکا ڈلکا کر گھناں۔ تے اڄ یار میرے کٹھے رضوان خان کائنی تے یار دل تاں ٻہوں اداس تھیندا پئے۔ تے تہاکوں میں ہک ماحول ݙکھا گھناں۔ چلو ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دا بٹن دبا گھنو۔ یار ساݙے نال وی کوئی تعاون کیتا کرو یار، میں تے 2 مہینے تھی ڳئے میکوں حالی 100 سبسکرائبر ہے، واچ ٹائم بالکل تاں سروں آندا نہیں۔ تے ویڈیو اتنا یار واچ ٹائم ٻہوں گھٹ ہوندا۔ میں ٻہوں محنت کریندا پیاں کہ ہݨ میں سپیشل مہینہ رہ ڳیا اتھی کم تے، تے ولا ہݨ میں سپیشل ایں ویڈیو واسطے میں پنجاب ڳیا ہم، نال ویڈیو شیڈیو بݨیندا رہ ڳیا۔ تے اتھاں وی ہݨ اساں ݙیکھو جتھاں ویندے ہیں کیمرہ کڈھ کھڑدے ہیں، یار کیتے سامݨے لوک آہدن پتہ نہیں پاگل ہن کیا ہن۔ اساں پاگل کیوں سݙیندے ودے ہیں؟ صرف تساں بھراویں دی خاطر کہ چلو بھرا ہن سارے، انہاں کوں پتہ ہووے کہ ماحول شول یار جتھاں اساں ودے رہنے ہیں سارا تہاکوں پروٹوکول ماحول ݙکھینے۔ تے ٹوٹل انجوائے ماحول۔ تے اے پہاڑیاں وغیرہ، اڄ استاد شہزاد ویلا منڈا دی ویڈیو ݙٹھی ہے میں، تے او ویڈیو دے وچ گاؤں دا ہک ماحول اتنا پیارا ݙکھائی پئن، او وی ماشاءاللہ بڑا پیارا ماحول ہے۔ تے شادی ݙکھائی پئن گاؤں دی، مقصد او وی ہک اپݨے حساب تے استاد ہوݨی بڑی پیاری خوبصورت ویڈیو بݨائی ہے۔ تے اساں وی تہاکوں استاد آلی کار کے بڑے شہزاد ویلا منڈے آلی کار کے تہاکوں بڑیاں ہک خوبصورت ویڈیو ݙکھینے ہیں کہ چلو استاد دا مقابلہ تاں نہیں سے کر سڳدے، کہ ہلکا راڑا چلو ہک شگولی بݨائی ودے ہیں کہ تہاݙے واسطے چلو ہک انجوائمنٹ ہی ہو ویندی ہے۔ سارا پچھوں the back ground تاں تساں خود ݙیہدے پئے ہوسو۔ اگر تہاکوں ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں یار ضرور سبسکرائب کر ݙتا کرو یار، گھنٹی دا بٹن دبا ݙتا کرو۔ ضروری تاں نہیں ہوندا کہ یار وݙے وݙے جیویں ہݨ شہزاد استاد ہے، وݙے وݙے بندے ہن، ٹھیک ہے، انہاں دے چینل ماشاءاللہ بڑے اچھے طریقے دے بڑے پروٹوکول ہے، انہاں دے تاں اساں پا اشارہ کیتی کوئی نہیں سے۔ تے نال آکھݨ دا مقصد ہے کہ اساں تہاکوں ماحول ݙکھینے ہیں، کوئی ساݙے نال یار تعاون کیتا کرو۔ سبسکرائب دے بٹن دباوݨ نال کوئی ایم بی نہیں لڳدی۔ اگر ایم بی تہاݙی اتوں وائی فائی لڳی کھڑی ہووے تاں کٹی رہ ڳیا کرو کم کوں۔ اگر ایم بی جیندی گھٹ ہووے سبسکرائب کر ݙتا کرو یار۔ تے جیندی اتوں وائی فائی لڳی کھڑی ہووے، اوکوں گھدا پوری ویڈیو ݙٹھی کرو کہ ماحول بݨایا کرو کہ نال اساں تاں کیڑے خوبصورت پہاڑیاں علاقہ، ایݙے روڈ بݨدے ودن، ات ڳالھوں تے ٹریکٹر وغیرہ زیادہ ہن۔ تے بڑا ہی پروٹوکول ماحول ہے، بڑا ہی آئے ہائے۔ اور تے میں تہاکوں اتھے یاد ہے تے ہک شعر سݨا ݙیواں کہ میکوں شعر تاں ٻہوں پراݨا ہے، چلو میں ہک ولا ہی ہک دفعہ تھی ونڄے۔ ادے پھل دریاواں دے، جݙݨ دا تیں چھوڑیا، ککھ بݨ ڳئے راہواں دے۔ تے اے بس یہ ماحول ہی ہے۔ ݙیکھو یار، ایں سائیڈ تے بڑا ہی ہک خوبصورت، بڑا ہی ہک ترین زبردست ماحول ہے۔ میں آکھیا یار، بھراویں نال شیئر لازمی کرݨا ہوندے، اساں لازمی تہاݙے نال اساں جے تک ویڈیو اساں خود اڳے میں کوئی شوق کوئی نہیں، جݙاں اساں شہزاد ویلا منڈا کوں ݙٹھے می سرائیکی منڈا بڑے بڑے ماحول ہوندے، اساں آکھیا یار چلو اساں ہی بݨا گھنوں کہ لوگ ساݙے نال وی تعاون کریسن۔ تے تساں ساݙے نال بالکل تعاون نہیں کرویندے، کیونکہ ساݙا تے جو 1.5 مہینہ، 2 مہینے دے وچ 100 سبسکرائبر، 103 سبسکرائبر ہݨ تھین۔ تے واچ ٹائم تاں سروں آندا ہی کائنی کھڑا۔ بس لوگ کوئی سبسکرائب کرن، انہاں دا ول احسان ہے جے سبسکرائب کیتے۔ بس او وی بعد ویڈیو کوں اگر ٹال مٹول کرسے یار ٹھیک ہے، حالی میں کوئی تھمب نیلاں شم نیلاں نہیں لا سڳدا۔ تے حالی کیونکہ میں کن موبائل، لیپ ٹاپ حالی گھدا کائنی می، کمپیوٹر رکھ نہیں می سڳدا کیونکہ میݙا ہوندا ایݙے اوݙے کم، میں کم تے ودا رہنا۔ کمپیوٹر رکھ نہیں می سڳدا، لیپ ٹاپ گھنݨے اڳلے مہینے انشاءاللہ۔ تساں دعا کرو میں لیپ ٹاپ گھنساں، پچھے تھمب نیلاں ہی سوہݨیاں کر کے لیسوں تے نال ویڈیو the protocol ہی بݨیسوں۔ تے ہݨ دی اڄ دی ویڈیو تساں ݙیہدے پئے ہوسو کیݙی کمال ہے، زبردست ہے۔ اگر جیکوں وی ماحول اچھا لڳا ہووے تے یار ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ضرور گھنٹی دا بٹن دبیسو تے تہاݙے تعاون نال اساں اڳتے ویسوں تے نال ساکوں پتہ لڳسی یار ساݙے بھرا لوگ ساکوں چاہندن، اساں اڳلی ویڈیو بݨاوݨ تے ساکوں حوصلہ افزائی لازمی تھی ویندی ہے کہ اساں آہدے یار اے پچھلی ویڈیو اچ ماشاءاللہ ساکوں چنڳے ویوز ملین اور چنڳے یار ساݙے ویوز اتنے گھٹ ہن کہ میکوں آپ کوں شرم آندی ہے ݙسݨ اچ، کیونکہ ہر جیڑھا بندہ، کہ ہک کل پرسوں میں گھر ڳیا ودم، ہک میرے دوست ہے، اوں چینل بݨائے، اگر یقین کرو تاں زیرو سبسکرائبر تے 40 ویوز، 35، 40 ویوز زیرو سبسکرائبر تے۔ ویڈیو وی جیڑھی خاص کائنی، بس اوں ہی ہے کہ ایویں علاقے دی تھوڑی باڑی لش پش کر کے بݨا کے چاڑھ چھوڑی ہے۔ اساں تہاکوں ول وی ݙیکھو کتنا پیارا خوبصورت ماحول۔ تساں ماحول تاں خود ݙیہدے پئے یار، میکوں ݙسݨ دی ضرورت کوئی نہیں، تعریف کرݨ دی ضرورت کوئی نہیں۔ ماحول تہاکوں اگر پسند آوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙتا کرو۔ نال یار ساݙی سپورٹ کرو، اساں وی تہاݙے نال بڑے سپورٹ کریندے پئے تے نال ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو۔ تے اساں ماحول تاں تہاݙے سامݨے کیویں، اساں تاں ہر جاہ جتھاں ویندے ہن لوک، میں مین روڈ دے اتے کھڑا، مقصد بلوچستان دے، تے لوک ݙیہدن یار، آہدن پتہ نہیں کیا کریندا کھڑے۔ اے لوکیں دی اساں نہیں سݨدے، اساں لوکیں دی سݨسوں تاں ایں نہ رہسوں، صرف تہاݙے بھراویں دی خاطر اے کم ساکوں کرݨا پوندے کہ چلو بھرا ہی سارے خوش تھی ویندن، ہر جاہ دی انجوائے ماحول کر گھندن۔ پہاڑی علاقہ جیڑھا بندہ نہیں آ سڳدا، اوکوں میں لائیو ݙکھا سڳدا کہ اے یار پہاڑی علاقہ ہے۔ چلو ہݨ نماز the time تھیا کھڑے، میں نماز پڑھدا، ہݨ کرینے اللہ حافظ، تے ول ݙکھیسوں تہاکوں اساں اڳلی ویڈیو سارا ماحول، تے سارے چینل کوں ضرور سبسکرائب کر چھوڑو۔